السلام علیکم آواز دا سنگر عدل شعر دا گل صاحب خان ہٹک عرف گلی او ما سر ملگری دی یاسین در شیوال ہٹک سید محمد او ماسٹر عبدالقہار دا یو شعر عرض دا وای جانان چ دروغ دی کری اختیار آ گئے حلق ہمدان رے وہی چ گلی بیار آ گئے وسلام وی بگی لیا راو کیا رس جوندون دی وای وای دلے بنی لی بنی پرشانت عمر دی راو ما وی گلی اس حق گو لین دی گلی پزڑ باندھے پرات پرات امبار غمونا وفادا
Zdaj jo čo delaj, da jih pa ta pa zeha fada.